أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. عما يتساءلون. عن النبأ العظيم. الذي هم فيه مختلفون. كلا سيعلمون. ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا. جيم کی قلقلہ دا دیلا بڑچ کا شان دور کوي. ألم نجعل الأرض مهادا. والجبال أوتادا. وخلقناكم أزواجا. دا چکم غټ قاف ته وخلق دی کی بم قلقله کوي. وخلقناكم أزواجا. وجعلنا نومكم سباتا. وجعلنا الليل لباسا. وجعلنا النهار معاشا. وبنينا فوقكم سبعا شدادا. دلتا با اخفا کوي ښا. سبعا شدادا. وجعلنا سراجا وهاجا. وأنزلنا من المعصرات ماء ثجاجا. ماء ثجاجا. وانزلنا کی نون ساکن دی او غنه پس حرف حلقی نه راغلی دلته به اخفاء وکي. وانزلنا من المعصرات ماء ثجاجا. لنخرج به حبا ونباتا. دا خو روان تلاوت ولار تلاوت شو مطلب یو آیت چوي. بیا دلته چې کوم آیاتونو کې وقف نه کوي لکه مثال کې تور پر دې ځنه شروع کیږي. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا. نو بیا بداس نه وای اکثر طالبان داسي وای. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا. سانو دري وقف نه کوي او مخ کې آیات وای. کچرته وقف کوي نو بیا با ان مثال ألم نجعل الأرض مهادا تنوین بیا نه وای. که وقف نه کوي او بل آیت مر سره وای نو بیا با دلته څه کوي ونه به کوي. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا.
ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا اوس د زپر روانه باندې ځان لویم تاسو ما بسموي نو داسې به تلاوت کوي ښا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم عما يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا